بسم اللہ الرحمن الرحیم۔ میں محبوب دشتی ہک دفعہ ولا تہاݙے خدمت دے وچ حاضر ہاں۔ اڄ جیڑھا ہے کچے دے سابقہ جیڑھے ڈاکو ہن ݙاݙو بنگیاݨی، جنہاں دے سر دا قیمت حکومت پنجاب دی طرف کنے 1 کروڑ روپیہ اور مورزادہ کوں جیویں تساں ڄاݨدے ہوسو، اڄ اساݙے دکان تے اݙا سوئی گیس تے تشریف گھن آئن۔ ولا اڄ ہنیں دے نال اساں سابقہ جیڑھا دور ہنیں دا گزر چکے، ہنیں دے حوالے نال وی ڳالھ کریسوں اور ہنیں دے کیس کتنے تک یہ فیس کر چکے ہن اور باقی جیڑھے کیس ہنیں دے کتنے رہندے ہن، ہیں حوالے نال وی ہنیں دے ڳالھ کریسوں۔ سر جی، ݙسیسو تساں کہ تساݙے باقی ضلع رحیم یار خان دے وچ کتنے کیس رہ ڳئے ہن اور ضلع راجن پور دے وچ بقایا کتنے ہن اور پہلی والی زندگی کیویں ہئی تے اڄ والی زندگی تہاݙی کیویں گزردی پئی؟ الحمدللہ سئیں، ماشاءاللہ زندگی بہترین the time pass تھیندا پئے۔ تے اساݙے اتوں راجن پور دے کیس ہن تقریباً 120، 30، او بالکل کلیئر تھی ڳئے ہن، بقایا ہک ݙو بچے ودن۔ ڈی پی او صاحب دا، چانڈیہ صاحب، ڈی ایس پی صاحب دا مہربانی تھی ڳئے، او حل تھی ڳئے ہن۔ اڄ اساں آ ڳیوں تئیں اپݨے رحیم یار ایریے وچ، حسینیہ ڈی ایس پی صاحب نال مل ڳیوں، ڈی پی او سمو صاحب دا شکر گزار ہوں، انہاں دا ہی دے حساب تے انشاءاللہ تعالیٰ اساں اپݨے فوٹو شوٹو بݨائے ہن۔ او مسئلہ ہی ساݙا اڄ صبح تک او بھی حل تھی ویسن انشاءاللہ تعالیٰ۔ اے ݙاݙو بنگیاݨی ہن۔ ہݨ اساں ڳالھ کریسوں مورزادہ دشتی نال۔ مورزادہ بھائی، تساں اے ݙسیسو کہ تہاݙے کیس ضلع راجن پور دے وچ کتنے تساں فیس کر چکے ہو اور رحیم یار خان دے بقایا جیڑھے تہاݙے کیس ہن او کتنے؟ الحمدللہ اساں رحیم یار کنوں کیس، 35 کیس ایویں معنیٰ اساں آزاد تھی ڳیوں۔ باقی پنج چھی کیس بچے ودن، انشاءاللہ انہاں دا وی جان چھٹ ویسے۔ تے راجن پور دے وچ اساں ڳئے کونیوں، لیکن کیس کڈھوایوں، 12، 13 کیس ہن اݙاں دے۔ انشاءاللہ او وی اساں کریسوں جلد۔ مورزادہ بھائی، پہلے والی زندگی بہتر ہے یا جیڑھا اڄ زندگی گزردی پئی ہے، اڄ والی بہتر ہے؟ ایندے واسطے تھوڑا جیہا ݙسیسو۔ زندگی سئیں، اے زندگی تاں پتہ ہے، سکون دا زندگی، اتھاں ہی مجبوری آ ولا ہیں سانگے، او زندگی تاں پتہ ہے، او زندگی صحیح کونا ہا۔ اتھاں تاں کچے دے وچ مجبوری کنے رہندے ہاسے، اے زندگی سکون دا ہے، گھمدے ودوں، اللہ دا لکھ لکھ شکر ہے، آزاد تھی ڳیوں۔ اے مورزادہ دشتی صاحب ہن، ہنیں دا آکھݨ ہے اور ݙاݙو بنگیاݨی دا کہ اساں جیڑھے ساݙے راجن پور دے وچ جیڑھے کیس ہن، او اساں مکمل فیس کر چکے ہوں۔ باقی جیڑھے چند ساݙے کیس ضلع رحیم یار خان دے وچ بقایا ہن، انشاءاللہ انہیں کوں اساں فیس کریسوں۔ ہیں حوالے نال میݙے نال جہانگیر دشتی وی ایں ٹائم کوں موجود ہے۔ جہانگیر دشتی کنے اے پچھسوں کہ ڈی پی او عرفان علی سمو دے بارے تساں جیویں ہوندا علاقے دے وچ امن دے حوالے نال ݙینہہ رات ہوندا محنت ہے، ہیں محنت دے بارے اور ڈی پی او عرفان علی سمو دے بارے وچ کیا آکھیسو تساں؟ السلام علیکم بھائی جان، سب توں پہلے اساں تمام اداریں دا شکریہ ادا کرݨ چاہندوں۔ ڈی پی او عرفان علی سمو اسیݙے علاقے اچ ہک فرشتے دے نظرے تے آئے۔ اے جے افسران انشاءاللہ یکا رہ ویسن، ساری زندگی امن دا زندگی بݨسے، دوبارہ کوئی بدنامی، کوئی واردات، کوئی اغوا نہ تھیسن۔ اگر ݙو نمبر افسران آ ڳئن ٻئے، انشاءاللہ او نہ امسن، اسیݙے محکمہ ہݨ چنڳا ریلیف ݙیندا پئے ہر مسلمان کوں۔ انشاءاللہ بالکل امن تھی ڳیا۔ تمام اداریں دا شکریہ اساں ادا کرݨ چاہندوں، خاص طور تے ڈی پی او عرفان علی سمو صاحب دا۔ جی، اے ہن جہانگیر بھائی جیڑھے اپݨے خیالات دے اظہار کریندے پئے ہن کہ ڈی پی او عرفان علی سمو دا بالکل اساݙے علاقے دے وچ جیڑھا کچے دے امن دے حوالے نال جیڑھا کردار رہ ڳئے، او قابل تحسین ہے اور علاقے دے جیڑھے لوگ ہن ہݨ سکون دی زندگی گزریندے پئے ہن اور ڈی پی او عرفان علی سمو کوں دعائیں ݙیندے پئے ہن اور خراج تحسین پیش کریندے پئے ہن۔ جی۔